ભૂમા ભૂવાનો ભાવ છે ખીલણિયાનો એમણે ઘણીવાર એકલા રમવા દેજો એકદમ લખ પુતાળીનો કંદરવો ગોરબલ દાદાનું એક જીલણી તમે ગાવ એટલે ગોરબલ દાદાની એક પાઘડી ગાવી છે ખાલી બે મિનિટ અને પછી અમારે ફતા કાકા ને એક નાગિન માં રમાડી નાખી રૂપાની દાદા પાઘડી રે પાઘડી રે દાદા પાઘડી સોહા એ સોના રૂપાની દાદા પાઘડી રે દાદા પાઘડી સોહા ગુરબલ દાદા પાઘડી રે દાદા પાઘડી સોહાન તમને મેરાની દિલમણિયા પાઘડી રે દાદા પાઘડી સોહાન
बोलो इंद्र दे बजे वो जी नी आयशा करे आयशा करे पण भायू या भायू भायू बिना नु लागे भेका ओ मने कड़वू लागे कागड़ा कागड़ा આ ત્રણેય ભાઈને રમાડવા છે કાકા ભત્રીજા જે પણ બીજા કોઈનો રમતા હો ભાઈ ત્રણને ખાલી ઘડી જવા અરે રામ વનમાં હાયા માણ ભાઈ રે I'm gonna go down there.
جمي بيبر هي ديني جمي أما آهداي بحودا دي وديني مالي با لا باي كوي باي هوي كوي باي نوي هوي كوي باي بارا نا پیسائی نو هوي نه اے دیوی نا درسن کروا ہاتو دھائی کوک پائیں اسی نا پیسہ لے لے آوے اے بھائی ہوئے ہو بھائی کارن کے ہندائے سکھیا نو ہوئی بھائی کوک دکھیا ہی ہوئی پا آبا جنا جنا پہوڑا اولا ماؤتر حالتا تھا ہی نہیں اٹلے آ جنا جنا بسلا سے نہیں یہ کیے کہ ماں ہمارے ہماری دیوی نا درسن کروا ہوئے اسی اج ہونا نا مڑے غریب نو موگو مہمان تھے نے بیٹھی سن بھائی انے آنند تو یہ بات نو سے بھائی کیا ہے آج کی اوستی نو بھاو سے من مائی نہ تو دیوی پلوار نی مالی کا بھوا کری دی دا پھٹیار کری دی دا لیو کری وستی پا ہمارے سبو بابا آخا گام نی اندر ہوں تو اسو آخا گام میں ہوئے جار نو ایک سے عمر لائق گنی وڈیل گنی ہاں جی بھائی ابے گنی وقت کیسی نہیں کہ ابے پاکڑی ہوں اسی سے ہی نہیں پاکڑی ہوں پاکڑی ہوتی اسی تھے کہ عمر لائق مانسو بھی آئی گیا تمہیں نظر مانڈو پائی کوئی نانا یہ پہوڑا پہوڑا پائی کوئی نانا بسلا میری دی جنا ہی اما دوپ ہوئی دے ودے نی مالی پا پیڑا ہوئی پر آج دیوی نا درسن کیا ہوئی نی الہی لو رودی و روٹو ہوئی دیوی نے کیتا ہوئی مارا باپ گورمل نی دیوی مارا باپ نایا جی دیوی اے مارا باپ زیورا جی دیوی ماری ماں رونی نا دھاگیا جی دیوی ماں مارا باپ زیورا جی دیوی تاری سیوائی مارو کوئی نی کیا تاری سیوائی بڑے اے وستی نو کنو کو کھاوا آوی سو آج نوا وہاں جمعا آوی سو نے ہمیں نائک تو کنی اتنو کئیسی آوز جی آپ ہورا نو دھنی بٹی تیلی دیس و دیس نو گوانیو یا کون بنا میری دیلی ماری ہمڑے آپ ہورا بھی آیا والا دیو دیو ہمڑے Kunjini goine basala, amini. Haran, lai bhai bija, eta bija jo hota, eta bija kari bhai. مرا جینا آ جینا بسلانی مرو لائے ویلا تیتا وارو اے گیرو اے مریا وستی نا آہولا ہمیں زلکی ہو हमारे हमारे रोता ने कौन सा नारा किसी रोता ने कौन सा آہ
પણ હું પાવાની દી મારી વસ્તી ને એટલું કહું છું બેટા મારી વસ્તી તે જાય વધે જાય હું અહીં ની ભેગી જઈશ પણ બેટા મને હૃદય માં રાખજો મારા હમે ભાવ તને જાજા જહના હોય માં કરાણ જય હો